السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ومن الناس من يجادل في الله بغير علم ولا هدى ولا كتاب منير ثاني عطفه ليضل عن سبيل الله له في الدنيا خزي ونذيقه يوم القيامة عذاب الحريق ذلك بما قدمت يداك وأن الله ليس بظلام للعبيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. ادا بچار۔ ومن الناس من يجادل في الله۔ اے مردم کہ تو اش گندے کانپولاں زنڈیناں و گردناں مک و شکیناں، اشان تہ وڑ وڑیں انسان ہا۔ اشان تہ اے پیمیں انسان ہم تو گندے، یجادل فی اللہ، اللہ ءِ ذات ءِ بابت ءَ گوں تو جنگ و جیڑہ کا۔ چیے نعوذ باللہ، چی گوشے تو؟ کئے اللہ نعوذ باللہ؟ بس دریں کاری برابر ہیں، یوکا ہم یکیں بچتا۔ و اے جنگ و جدالہ کنت چہ پیم؟ بغیر علم۔ نزان، حقیقت ہم نزان کہ انچی چیزے ہست یا نہ، انچی ثبوتے ہست یا نہ، انچی دلیلے ہست یا نہ، ایشی نزان۔ علم ہم نہیں، ولا ہدی، رہشونی ہم نیستی کہ چہ دگہ یکی رہشونی زوری تو ہمے پیما رو تو اے کارا کن، ولا کتاب منیر، و نہ کہ یک روشنیں درسے و سبقے و کتابے گونی کہ ہما کتاب ہرچی کہ نوشتہ یاں، ہما تحریران وانی تو پہ مردمان مانا کن۔ مردم لہتے ہنچیں ہم۔ پدا چون کن؟ ثانی عطفہ، وتی کش و کوپگ و وتی گورا، وتی، ہنچو ما شما بلوچی است، وتی گردن ءَ کنگ کن تو چوٹ کن، لیضل عن سبیل اللہ۔ البتہ اے منی معنی ہے کہ منی گوشگا وتی کش و پہناداں مک کن تو، یعنی وتا چپ و چوٹ کنت، ہنچیں رنگ و ڈنگی کہ بزاں من نزاناں اے چی ہے، من اشاں مان نیاراں، نعوذ باللہ۔ و اے کاران کنت لیضل عن سبیل اللہ، تاکہ مردمانا چہ اللہ راہا گار و گمراہ بکنت۔ گڑا چی؟ اے مردمے کہ اگر تو اے پیمیں دی، گڑا چی بی گنشی؟ آ و ہمے کارا کنت و ای عادت ہے۔ آرا تو گندے، لہ فی الدنیا خزی۔ اے مردم آرا ہمے دنیا زندگی تہا یک رسوائی سرا دور دیگ بی۔ پر ای تیار ہیں، جریدہ ایں رسوائی، کائی رندا ہیں۔ ادا نہ اودا، مرچی یا باندا، ہنو یا رندا، اے رسوائی ای گٹا لوپ بی۔ دنیا ءِ تہا رسوا بیت۔ معاف کنگ نہ بی۔ دنیا ءِ تہا رسوائی۔ ونذیقہ یوم القیامۃ عذاب الحریق۔ و قیامت روچا سوچوکیں عذاب ءِ تہا جاگہ دیا۔ سوچوکیں عذاب ءِ تاما چشی کہ چونیں گرانیں کار۔ ادا پہ اللہ ءِ نافرمانی ءَ وتی زندگی ءَ را تامدار کرتہ۔ ہر چیزے تہا اللہ ءِ نافرمانی ءِ تام۔ ورگ ءِ تہا، گوشگ ءِ تہا، نندگ و پادایگ ءِ تہا۔ نوں اودا ونذیقہ یوم القیامۃ عذاب الحریق۔ سوچوکیں عذاب ءِ چاشینے۔ پرچا؟ ذلک بما قدمت یداک۔ گوشنی کہ اے درا تئی وتی جندے پیش گہتگیناں کہ تو وت وتی زندگی تہا کرتتاں۔ و ان اللہ لیس بظلام للعبید۔ حقیقت اش انت کہ اللہ ذات وتی بندیانی سرا ظلم و زور کنوک نہ انت۔ تو ادا وتی جندے سرا وت ظلم کو، گوں اللہ آیتاں تو ظلم کو، اللہ فرمانانی تو توہین کو، نو اودا آئی تاما تو اے پیما چشے کہ نذیقہ یوم القیامۃ عذاب الحریق۔ و پدا گوشنی، اے چہ دگہ جاہے نیاہتا اے حالت۔ اے نوبت تئی سرا چہ دگہ گورے نیاہتا۔ ذلك بما قدمت يداك۔ تئی وتی جندے دستانی کرتگینے و اللہ کسی سرا چہ وتی بندیاں ظلم نہ کنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.